اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیک یا مولانا یا بقیة اللہ فی الارضین۔ ینتانگ برادران، خواہران دینی، خدائے مہمان خاص کُنی خدمت نُوک عرض سلام و ادب بید۔ السلام علیکم ورحمۃ اللہ۔ ن٘تی مسئلہ شرعیہ پو یودپِن، سفرینگ نُوک بعض گروہی روزہ دُوکپو یودپو صحیح اِن؟ دونینگ نُوک نہ چی چِک، دے سُو چِک پو کی جقمر چوی قصد اقامہ بیتنگ۔ دی قصد اقامہ پو ن٘تانگ درے روزے سکورینگ نُوک اِن چِک یا باقی فیاغی بارینگ نُو ن٘تانگ ژھہ ژھہ اِن۔ دے فرض مطلب کہ تو ینتی خدمت لہ عرضہ با یودپو، گوندے کھہ چِک عرضہ بس دیرینگ ن٘تس ادامہ نُوک عرض بید۔ کہ منگہ چِگا ملسہ چِک لہ مسافت شرعی گنگمہ یودپی ملسینگ سفر بس، لیکن جقمر چو کامل دُوکپو یودپی قصد بس۔ جقمر چو نم گنگ چِن چی بچِن زیربو گوندے عرضہ بس، کہ اگر دے طرفے کہ جقمر چو کامل دُوکپو یودپی قصد بنا کہ تو فیاق پو کھوے کامل چھہ چھہ اِن، روزہ دُوکپو یودپو سنگ صحیح اِن۔ خب، درے منگہ چِگِس اولی کنا کاملاً کھوے دُوکپو یودپی ارادہ نہ قطعی نہ ٹرچھد زوستے کہ جقمر چوی قصد اقامہ بس پِن۔ و لیکن اتفاقاً ن٘تانگ ہرتخفہ نہ مید دے، گاہے ہرکِلینگ نُوک یک ضروری لش چِکپی جونگسے کھو چھہ چھہ سونگ۔ چھہ نہ کہ تو درے سوال پو گاہے دیو کہ جقمر چو دُوکپی قصد یودپی مپہ یک دفعہ لش چِکپی جونگس، لیکن درنگ ینگ جقمہ کھہ چِک ن٘ا دُوک چا اِن۔ سونگ جو جقمر چوی قصد بس پِن، فرض بس جقمہ نِ٘یس چھا نہ ن٘ا ینگ لش چِکپی جونگس، جقمہ ترُوک دُون چا ن٘ا چھا رگوشہ دُوک۔ چھا نہ درنگ ینگ جقمہ کھہ چِک ن٘ا دیکھہ دُوک چِن دے۔ ہرچُو سکانگ چا مین، لیکن ہرچُو بسنگ کم شوخسمو ن٘ا چی چھا رگوشہ دُوک، لوقپہ رگوشہ دُوک۔ درنگ جقمہ کھہ چِک ن٘ا دیکھہ دُوک چِن، فرض بس کھچُل لہ زیرنگ یا۔ جقمر چو دُوکپو یودپی قصد بس، جقمہ چِک نِ٘یس رگلبا نہ ن٘یمبو ن٘ا ن٘ری ارادہ پیکھہ ینگ لوقپہ رگوس۔ سونگ جقمہ کھہ چِک نہ درنگ ن٘ا کھچُل لہ دُوک چا اِن۔ مثلاً جقمہ ترُوک، جقمہ ردُون چا ن٘ا لوقپہ رگوشہ۔ دی جقمہ کھہ چِک پو چی بار رگوشہ اِن؟ آیا ن٘ی فیاق پو سکنگسے بچا اِنا یا مین؟ روزہ دُوکپا اِن چا اِنا یا مین؟ فقہا کُنی سکسل مولید قصد اقامہ پو ن٘تانگ محقق سونگسے لدن مہ یودپو لہ اولی کنا نیت پو پکا ن٘رنگ جق چو دُوگید زیربو یودپی دو دُوکپہ رگوشہ۔ و دے کنا رکعت بیپا فیاق چِک ن٘تانگ بچا چھوک۔ مثلاً ظہری فیاق چِک سونگ جو یا دے پیشینی دیگاری یا زیر یریس عشاء رکعت بیپا فیاق چِک یریس کم سے کم بسید۔ دیو بس پہ لہ جوک پیکا اولی کنا یرانگ پکا ن٘رنگ جق چو دُوک چِن زیربو یودپی نیت یودپِن چنگ پتہ میدپِن۔ و رکعت بیپا فیاق چِک یریس بس بانہ ن٘یمبو یری قصد اقامہ پو دیکھہ محقق سونگسے لدن اِن۔ دے کنا اے پو لہ ولو یرانگ ضروری پیشِک لشِک پی جونگسے چھہ چھہ سونگ، جقمہ کھہ چِک درنگ ن٘ا دُوک چِن، لیکن ہرچُو سکانگ چا مین۔ کسل مولید دے کنا اے پو لہ یرانگ جق ژم لُوس ننگ لُوس، فیاق پو یری کامل چھہ چھہ اِن، و روزہ دُوکپا سنگ یرانگ ینگ چا اِن۔ پس چھا نہ قصد اقامہ نُوک اولی کنا ن٘ا من پکا ن٘رنگ جق چو لُوشِن زیربو یودپی قصد دُوکپہ رگوشہ۔ ینگ ن٘رنگ شوخسمو لوقچا نہ دون چنگ مید، ٹرچھد ن٘رنگ دُوک چِن زیرے۔ و دے کنا رکعت بیپا فیاق چنُوک ن٘ا مشغول سونگسے ن٘س بسید۔ دے کنا اے پو لہ ولو ن٘ا شوخسمو چھہ چھہ سونگ نہ سنگ نہ یک دفعہ کا لشِک پی جونگ نہ کہ تو دون لہ بس کھنی فیاق نہ صحیح اِن۔ جقمہ کھہ چِک لُوشہ یود نہ ہرچُو بسنگ کم دو چی بچِن فیاق پو سکنگسے بچا و روزہ دُوکپا ینگ چا اِن۔ ینگ مسئلہ چِک ن٘تانگ قصد اقامی بارینگ نُوک درے گاہے فرض بُوس کھچُل وچُل لہ ن٘تانگ سونگسے نہ اطراف سا کھور بچھید دے۔ دی مسئلہ پو اِن۔ ملسہ چِگی دُوکپو یودپی یریس قصد اقامہ بس۔ دے کنا اطراف شہر دین دے سا نُو ن٘تی پارک سا دین دے سا کھور بچھید دے۔ یا اطراف شہر وہر سا کھور بچھید۔ ادی وقت پینُوک ن٘ی مسئلہ پو چی اِن؟ آیا ن٘ی قصد اقامہ بسے دے چی فیاق پو سکنگسے بیتنگ ادیونی کہ چنگ اشکال یونگ چا اِنا یا مین؟ دیو ن٘ا تن٘ا زوستا ن٘ی چھا چِن عزیزان کُن۔ درے ملسہ چِکا دُوکپی ن٘ا سکستے بزدے۔ دیکھہ نہ یارے ینگ مسافت شرعی گنگمہ یودپی ملسے گا سفر بار گوسید۔ فرض بوس درے 22 کلومیٹر یا بعض مراجع حساب پیکا 21 یا 21.5 کلومیٹر حساب چِک یرانگ سفر سونگسے ینگ لوقچہ اِن، مسافت شرعی گنگ دے۔ اگر قصد اقامہ بسپی ملسے کنا ینگ مسافت شرعی گنگچا یودپی ملسے گا سفر بسے کتو لوق نا دے وقت پیکا قصد اقامہ پو یری باطل سونگسے اِن۔ دی سفر پو بسے لہ جوک پیکا ینگ یرے ہلتا رگوشین، ن٘رانگ جقچو دُوکچا شین دوگا یا مِندوک۔ اگر جقچو دُوکچا سونگسے قصد اقامہ ینگ کتو بانا فیاق پو سکنگسے بچا روزہ دُوکپا ینچا۔ تانا اگر دو مہ سونگمی زوستے ینوک دی سفر پو یری دونی قصد چھق، چھق پہ نہ دیکھہ نہ اونگس پو لہ یرانگ جقچو لوشا مید نہ چی بار گوشا، فیاق پو ینگ قصر بار گوشا اِن و روزہ دُوکپا ینچا مین۔ ن٘یسی ریسی زوستا پو یریس تھمکوما سفر بید، لیکن مسافت شرعی گنگچا مید۔ فرض بوس 20 کلومیٹر، 19 کلومیٹر حساب چِک۔ اگر مسافت شرعی گنگچا میدپی ملژھانگ ینو سفر بنا کتو، یک دفعہ ادی سفر بی ملژھا پارا گوارا کتو دیا یرانگ دُکھنی ملژھانگ ینو حساب بید۔ سونگجو ادی یولی حساب پیکا دو دیانی حساب، دینا یرانگ دُکھنی ملژھانگ ینو ہرژیا چھاد۔ اگر کتو یرانگ دُکھنی قصد اقامہ بے ملژھی اطرافی شتیانو نرژیاد نا من چنگ مشکل مید۔ خو گاہے ن٘تانگ دیا تھمکوما سنگا سپنگ سنگا چھین دیونگ دے مثلاً یا بازار ژھغا دو چنگ مشکل مید۔ اما یک دفعہ دیا یولی یرانگ دُکھنی دے ملژھانگ اے کھونانگ یا الگ ملژھیک ژوخشی محلے حساب باد۔ سونگا دیا محلہ پیرنو چھونچی بینگسے اے ژا دے ژا حساب باد۔ بانا کتو کسل مولید ولو مسافت شرعی 22 کلومیٹر دو گنگسے مید، فرض 20 کلومیٹر یود۔ آیت اللہ سیستانی فیاق پوس کسل مولید، اگر من سونگسے کل نیمے، کل ژھن چِک، سونگ جو دُکسے، دے طرفے کہ دُک نہ کتو، دی یرانگ ملژھا چیکا کامل دُک زیربود پو لا چھون چِک اشکال اونگ چا یود۔ یودپا نہ درے اگر کتو یرانگ کھور بچھا یودپی ملژھا پو دُکھنی ملژھا نُو باہر کتو ہرژید نا، ولو مسافت شرعی مہ گنگمہ یود نہ یود، 20 کلومیٹر ژوخشا یا مثلاً 19 کلومیٹر ژوخسُن لہ چھانہ کتو، کل نیمیک سونگسے دُکتوک یا کل نیمیک یا ژھن چِک سونگسے دُک نہ کتو، دیکھہ جقمہ ہرچو یرانگ دُک پو یودپی قصد اقامہ اُنا چھون چِک اشکال اونگ چِن و دے فرض نہ فیاق پو قصر چھا چا اِن۔ دے طرفے کہ آیت اللہ مکارم رہبر فیاق پو سنگ زیرید۔ مثلاً درے 5-6 گھنٹے، 7 گھنٹے ژھرپا کھہ چِک دیانگ نُو چھین دُک نہ کتو، ادی وقت پیکہ یری دُک پو یودپی ادی ملژھا پہ قصد اقامہ پو چھون چِک ملدن مہ یودپو چِن جو زبان اشکال چھا چا اِن، دے فرض فیاق پو ینگ سکنگسے فیاق پو قصر بچا و روزہ دُکپا ینچہ مین۔ پس چھانہ چی سونگ ملژھا چیگہ دُوکپی قصد اقامہ پو بسے نہ مسافت شرعی گنگمہ یودپی ملژھے نُو ن٘ا سفر بنا ینگ چھقچا۔ مسافت شرعی کنا کم یود، ادی اطراف کُننگ کھور بچھا یودپو دیا یول پہ ملژھانگ ینو ہرژید نہ کتو، تھمکومہ ہرژید نہ کتو چنگ مشکل مید۔ اما دیا یول پہ تھمکومہ ینو نہ چھون چِک بینگسے حساب بنا کتو، ولو شرعی مسافت مہ گنگسید نہ سنگ نا سونگسے گھنٹہ 1 گھنٹہ فید سونگسے یونگمو یودپو چنگ مشکل مید۔ اما کل نیمیک کہ سونگسے دُکپو یودپو یا ژھن چِک دُکپو یودپو ادیون چِن زیربا نہ اشکال یود۔ انشاءاللہ دی مسئلہ شرعیون فقط ماہ مبارک رمضان ژامین۔ ن٘تی فیاقی مسئلہ اُنا ینگ دیا کہ چیو جو زیربا نہ داتے دیونی کیا۔ دے فرض درے آج کل اِن امزیانُک سفرنگ عام طور اس بچا اِن و دی مسئلہ شرعیونی کیا آگاہ چھار گوشاں۔ خدایا باری الہاں دی مسائل شرعیونی کیا ن٘ا چنگ جق بجق آگاہ نہ شش چھا چُکسے، عمل چھا چُکسے، ینگ کُن لہ نشر تنگمو یودپی توفیق شزدے بوس۔